بس سلطان ڀاء، هاڻي منهنجو ميٽر ڦري ويو. آخر مان هنن جي ڪيستائين برداشت ڪندس؟ هاڻي مربو يا ماربو. هاڻي ٿيندي دمادم مست قلندر. پرو، پلاند پراڻا ناهن ٿيندا. اسين پلاند ڪنداسين، پر جوش سان نه، هوش سان، سوچي سمجهي، تڪي توري. دشمن کي اهڙو ته ڌڪ هڻنداسين، جيڪو سڄي زندگي ياد رکندو. هاڻي دا سوچڻ ڇا جو آ؟ هنن ته منهنجي ڀيڻ کي ماريو آهي نه. مون کي ته اڃا به پڪ ڪونهي ته سدوري مرندي يا بچندي. الله خير ڪندو. بروبا تون پريشان نه ٿي. سدوري هاڻي اڪيلي ناهي. سدوري جو پلاند هاڻي اسان کان اڳ ۾ نادر وٺندو. سالار خان هاڻي پنهنجي ننگ تي هٿ کڻايو آهي. اتان ئي هن سالار خان جي تباهي شروع ٿيندي. سلطان ڀاء، منهنجو رت ٿو ٽچڪي. آخر مان به انسان آهيان. ڪيسيتائين برداشت ڪندس يار. هاڻي مون کان صبر ڪونه ٿو ٿئي. مان انهن شيطانن کي ڏسان ٿو نه، مان پنهنجي آپي کان نڪري ٿو وڃان. پرو ڀاء، صبر کان ڪم وٺ. جيسيتائين سدوري ٺيڪ نٿي ٿئي نه، تون پنهنجو پاڻ کي سنڀال. ۽ ٻي ڳالهه ته تيسيتائين تون ڪنهن تي به هٿ نه کڻندين. تون ڪجهه به نه ڪندين. سلطان ڀاء، سچ پڇين ته ڳالهه ڏاڍي گهري آهي. مون کان برداشت نه ٿي سگهندو. پر وري به تنهنجي سر جي ڪري ڪوشش ڪندس ته مان صبر ڪري وڃان. ٺيڪ آ. وڏيرو سالار خان اسان کي ڇو ٿو مارائي؟ اسان ته ڪنهن جو به ڏوهه ناهي ڪيو. اسان ته ڪنهن جو ڪک به ناهي چورايو. پوء ڀلا سالار خان جو اسان ڪهڙو ڏوهه ڪيوسين؟ هٽي پري ٿي مون کان، هٿ نه لائي مون کي. تون ڀاء جي روپ ۾ دشمن آهين منهنجو. نادر ڀاء، تون مون کي سمجهڻ جي ڪوشش ڪر. مان توکي چڱي طرح سمجهي چڪو آهيان. پهريان ته مان سوچندو هيس ته سڄو ڏوهه تنهنجو نه آهي، ڪجهه ڪوتاهي ادي ۾ به هوندي، پر نه، هاڻي مان سڀ سمجهي چڪو آهيان، سڄو ڏوهه تنهنجو آ، صرف تنهنجو. نادر، نادر، مون جيڪو ڪجهه به ڪيو آ، اهو تنهنجي ڀلي لاء ڪيو آ. نه کپي مون کي تنهنجي ڀلائي. ڪنهن مڙس ماڻهو سان هٿ اٽڪائين نه ته توکي خبر پوي. اڙي تون رڳو ڪمزور ۽ مسڪين ماڻهو ٿو مارين. نادر خان، هن وقت تون ڪاوڙ ۾ آن، ان ڪري منهنجي ڳالهه توکي سمجهه ۾ نه ايندي. مان توسان پوء ڳالهائيندس. پوء به تون اهو سمجهي وڃ ته مان ڪمزور ناهيان. شڪر ڪر، شڪر ڪر ته تون وڏيري لائق جو پٽ ۽ منهنجو ڀاء آهين، نه ته هن ئي مهل، هن جو هن مهل توکي هن ڌرتي ۾ دفن ڪري ڇڏيان. يار منهنجو ارادو سدوريء کي مارائڻ جو نه هو. مان ته صرف ماڻهو موڪليا ته سدوريء کي وٺي اچو. اتي هو شيطان پرو ۽ سلطان پڄي ويا ۽ جهيڙو ٿي پيو. ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه يا منهنجي ماڻهن جو ڪهڙو ڏوهه؟ مان ڪجهه به ٻڌڻ ۽ سمجهڻ جي لاء تيار نه آهيان. ڀلائي انهيء ۾ اٿئي ته هتان هليو وڃ. ٺيڪ آهي نظر خان، هن وقت هونء به تنهنجو دماغ جاء تي ناهي. مان توسان پوء ڳالهائيندس. خبردار! مون سان پوء به ڳالهائڻ جي ڪوشش نه ڪجانء. مان تنهنجي شڪل ڏسڻ به برداشت نه ٿو ڪري سگهان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.